اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. آغا شب ہمیں دوستان بخیر. شب شما ہم سب بخیر. شما ہم بخیر. خوب هستید همه شما عزیزان؟ بله ما خوبیم. بلی ما خوب هستیم. شما بله. در این شب به مناسبت شب عید مباهله در خدمت همه شما دوستان تبریک عرض می کنم. این روز تمام همسنین آقا بله این روز امشب یعنی فردا عید مباهله یعنی عید مباهله یعنی پیروزی اسلام بر دشمنان اسلام. پیروزی یعنی جیتنا. پیروزی این عید در حقیقت پیروزی بنویسید. پیروزی یعنی کامیابی. پیروزی یعنی کامیابی. مثلا میگوییم من در امتحان شفهی مثلا اون وقت میگیم مثلا قبول شدم. پیروز یعنی وقتی بین دو گروه جنگ میشود، جب دو لوگوں کے درمیان جنگ ہوتی ہے، بله یکی پیروز میشود یکی شکست میخورد. پیروزی یعنی پیروز شدن. یعنی کامیاب ہونا. این مصدر است پیروز شدن. این چیز پیروزی پیروزی اسم مصدر است. اسم مصدر خواندی شما؟ همه شما ہے نا؟ بعدا میخوانیم. یہ خاص اسم مصدر، یہ خاص مصدر یعنی جس کا آخر میں دن یا تن ہوتا ہے اور معنی جس میں کرنا یا ہونے کے پتہ لگتے ہیں. لیکن اس میں مصدر کسے کہتے ہیں؟ ایک ہوتا ہے اس میں مصدر جس میں معنی تو مصدر والے ہوتے ہیں. پیروز یعنی پیروز شدن، معنی تو مصدر والے ہوتے ہیں لیکن مصدر کی علامت نہیں ہوتی، اسے اس میں مصدر کہتے ہیں. پیروز شدن و پیروزی ایک ہی معنی میں ہے، بس نام بدلے گا. اسے کہتے ہیں اس میں مصدر، اسے کہیں گے مصدر. یعنی پیروزی پیروز شدن. متوجہ شدید؟ فردا عید مباہلے پیروزی اسلام بر دشمنان اسلام. اسلام کی کامیابی اسلام کے دشمنوں پر. بلے بے مناسبت این پیروزی در خدمت ہمیں یہ شما دوستان تبریک عرض می کنم. تمام همسنین آقا ممنون. تو ہمیں متوجہ هستید یا نه؟ ما دیروز چه خواندیم؟ دیشب متن متن خواندیم و نوشتن و خواندن تاریخ. یکی بگید. بفرمایید تحسین فاطمه. بفرمایید. 68399. بله 68399. ایک دوسرا شیشه آپ شش آبانے نہ شیشے نا شش بلے 6 آبان 1399 اور ششم آبانے 1399. مانا کنید 68399 یعنی 681399. بله 6 آبان 1399 یعنی چھٹا نا ششم نا نہیں 6 آبان 6 آبان 1399 اور چھٹا آبان کی چھٹی آبان جی چھٹی آبان 1399. من بار میں آپ کلک کر کے دیکھوں گا آپ کے بعد کون ہے. تھوڑا ٹائم لگ جاتا ہے. آپ کو سب کو دکھ رہا ہے آپ کے بعد کون ہے؟ سبھی کے
شما پہ فرمائیں. سبھی کے شما پہ فرمائیں. بلے. ہفتے شیشے نہ دیگه ہشتے شیشے 1395. بله یہ ایمانہ کنی 8-6-1395. خوب دوم دوسرا طریقہ بلے. ہشتم شہری والے ہشتم شہری والے 1395 مانا کنی 8ویں شہری وار 1395. تیسرا طریقہ ہشت شہری والے ہشت شہری والے 1395. مانا کنی 8 شہری وار 1395. بعد از شما کیے آل زہرا. آل زہرا شما فرمائیں. آل زہرا شما پہ فرمائیں. ہستی آل زہرا گل زہرا بعد از انہا کی ہست صدای منوی رسے بلے کائنات فاطمے شما پہ فرمائیں. بلے بلے ایک دقیقے آل زہرا ہستی یا گل زہرا؟ گل زہرا. گل زہرا شما پہ فرمائیے. تاریخ سے چطورمی خاندان کیسے پڑھیں گے؟ چہاروں پنج چہاروں نا چہارے پنجے 1392. چہارے پنجے 1392 مانا کنی 4-5-1392. کیسے کہیں گے؟ چہارے پنجے 1392 یعنی 4-5-1392. دوسرے طریقہ بتائیے. مرداد میں نے فرمائی چہار مردادے 1392 یعنی 4 مرداد 1392. تیسرا طریقہ چہارم مرداد 1392 یعنی چوتھی مرداد 1392. متوجہ ہستی آل زہرا ہستان آل زہرا ہستان گل زہرا. بلے آقا السلام علیکم. وعلیکم السلام. شما پہ فرمائی. شما پہ فرمائی. نہ سی نہیں ہے 30 نہیں ہے. سے 12 سے یہ 12,390. دوسرا طریقہ سے اسپندے 1390. تین اسپند 1390. تیسرا طریقہ سیپوم اسپندے سیوم نہیں سیپوم اسپندے 1390 یعنی تیسری اسپند 1390. بعد از شما کیے کائنات فاطمہ ہستان. بلے ہو گئے. بلے بھی فرمائیں. شوز دئیے 90,390 بلے 16,9,390 یعنی 16,9,1393. دوسرا طریقہ 16 آزار مت کہیے آزار ہے. 16 1390 16 آزار 1393. تیسرا طریقہ 16
चुंसदहुम आजरे आजारन आजार ना आजार आजरे अजर को कहते हैं उसे से है आजार है चूजदहुम आजरे 1392 से 16वीं आजार 1393 आपके बाद कौन है निशात निशान फातिमी अबू हसन शुमा بله سلام آقا خوبم ممنون شما خوبی दिशा को परेशान को जा बुद्धि جمکران رفتم हम परेशान آره वो दिशा वहां आपकी दो शाम लगा भले भले में फरमाए हिज दे दोए हिज दे هیچ दोए 1396 भले 18 2 1396 दूसरा तरीका दूसरा तीन तरीके से पढ़ सकते हैं 18 آرد بهشت हिजदे पे देर नहीं लगेगा फिर हिजते उर्दी बहिश्ते यहाँ देर लगेगा हिजते उर्दी बहिश्ते 18 اردو بهشت 1396 हाँ 18 उर्दी बहिश्त 1396 तीसरा तरीका अदद तरतीबी هجدهم का उर्दी बहिश्ते آره 1396 यानी 18वीं उर्दी बहिश्त 1396 बादल शुमा किए बादल शुमा किए بعد از معصوم سمانی खानों में معصوم سمانی शुमा में फरमाई بعد शुमा में फरमाई खानों में मासूम समानी हसन खानों में मासूम समानी ओ बादस खानों में मासूम समानी किए شب و اثر शब्बो अथर सलाम खूबी शुमा शब्बो अथर हस्ती सदाए मनमी रसे इबादत शब्बो अथर किए भले जियारत सलाम खूबी शुमा शुमा पे फरमाई सेता सेजूर मी खानन तीन तरीके से पढ़ते हैं खानी भले क्या क्या कितना है ये 20 बोलते हैं 20 आते हैं ना तो अगर देर भी तो लगी तो 20 थे बोलिए ना 20 आते क्यों कह रही है फिर 20 थे ना भले आगा 20 थे 20 तो 20 थे दहे दहे हजारों सीसदों नवदों हजार वर्ड जो इस तलफ्फुज है प्रोनाउंसिएशन हजार वो उर्दू का है फारसी का प्रोनाउंसिएशन है हजारों सीसदों नवादो हाफ बीसते दहे हजारों सीसदों नवादो हाफ यानी 20 10 1397 दूसरा तरीका 20 दहे हजारों सीसदों नवादो हाफ 20 दहे हजारों सीसदों नवादो हाफ 20 नहीं बिस्ते दहे तो बस जब गिनती बोलेंगे तभी दोनों पे जेर लगता है वरना फिर फकत इस पे जेर लगता है बिस देये हजारों सीसदो नवदोहाफ या बिस्तुम देये हजारों सीसदो नवदोहाफ 20 दी 1397 20 दे 1397 या 20 भी दे 1397 बादल शुमा की है बादल सकीने शुमा पे फरमाई अगर 35 कैसी आएगी 35 मैंने जानबूझ के लिखा पहले 25 लिख रहा था फिर मैंने 35 कर दिया देखो किसका ज़हन हाजिर है खूब हमें लगा फारसी में होती होगी आगा फरमाइश सकीने भले 205 हफ्ते हजारों सीसदों नवदो नून माना कुनी 25 7 25 7
25/7/1399 2 20 तो 5 20 तो पंच ना 20 तो पंजुम मेहरे 1699 या 20 तो पंज मेहरे 20 तो पंज मेहरे या 20 तो पंजुम मेहरे 1699 मुतवज्जे शुदी को बाद शुमा किए सईदा गबरानी कोई नहीं जी आगा। अभी तो कह रही थी कोई नहीं है फिर बच्ची लेफ्ट हो गई थी। खूब शुमा में फरमाई मैंने शुमा में फरमाई 24 याजदे 1391 माना कोई 24/11 खूब दो 20 तो 4 बहमने 24 बहमने 1391 24 बहमने बहमने 1391 हमें मुतवज्जे शुदी दिया ना इतने बार प्रैक्टिस करने के बाद भी अगर ना समझ में आया हो तो कितनी गलत बात है। अगर कल आप लोगों ने प्रैक्टिस की होगी तो सबको समझ में आ गया होगा। मुतवज्जे शुदी हमें ये शुमा या ना किसी को आवाज आ रही है? चलेगा एक आवाज आई है मुझे। हमें मुतवज्जे शुदीद नविश्तनो खानदान तारीख हमें मुतवज्जे शुदान तो अलान निगाह कुनी गुलहरा शुमा ना खानदे बूदी शुमा बेखानी परस्तार मेहरबान भले आगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुमैये परस्तारे खुश ना अखलाक मेहरबान परस्तारे नहीं परस्तारी या हम परस्तारी मेहरबान सुमैये परस्तारी खुश अखलाक मेहरबान सुमैया खुश अखलाक और मेहरबान नर्स है। एक खुश अखलाक और मेहरबान नर्स है। एक का माना कहाँ से आए? एक के माना कहाँ से आए यहाँ पर कोई या नहीं आगा एक या खुश अखलाक और मेहरबान नर्स है। एक के माना कहाँ से आए? परस्तारी का या परस्तारी का या। ये याए वहदत है। परस्तारी यानी नर्स परस्तारी यानी एक नर्स। सुमैये परस्तारी खुश अखलाक और मेहरबान नर्स। सुमैया एक खुश अखलाक और मेहरबान नर्स है। मैंने या की किस्में लिखवाई थी याद है आप लोगों को? जी आगा भले आगा बेफानी उदर बख्श कूदकाने बीमारी दर बख्शे कूदकाने बीमारिस्तानी इमाम खुमैनी कारमी कुनत कूदकाने बीमारिस्तान इमाम खुमैनी कारमी कुनत। वो इमाम खुमैनी हॉस्पिटल में बच्चों की वार्ड में काम करती है। सुमैये बे कूदकाने बीमार दर खुर्दन दारूहा गुमक निकुनत। वो बच्चों को दवा खाने में सुमैया बीमार बच्चों को दवा खाने में मदद करती है। कैसे मदद करती है? खाद पानी पिलाती है दवा खिलाती है। भले हंगामे पान से माने जख्मिशान आनहरा नवाजिश मी कुनत और उन्हें पट्टी उनके जख्मों पर पट्टी करती है। उनको दुलार करती है दुलारती है यानी प्यार करती है। मेहरबानी जख्मिशान रामी शवद और शुस्तन याद क्यों नहीं किया आपने? शुस्तन का शुयाद आता है। बा मेहरबानी जख्मिशान रामी शुयाद और मेहरबानी के साथ जख्म को धोती है। जख्म को धोती है या जख्म शान उनके जख्म को धोती है? उनके जख्मों को धोती है। उनके जख्मों नहीं। जख्मों अगर होता तो जख्म शान होता जमा होता जख्म। लेकिन यहाँ जख्म मुफरद है जख्म शान रहा उनके जख्म को धोती है। उनके जख्म को धोती है।
بخانی بلے آقا دیکھیے اس کا مطلب آپ نے ورڈز میننگ بھی یاد نہیں کیے ہیں. میں بلا وجہ ہندی میں بھی پروناؤنسیشن لکھواتا ہوں ساتھ ساتھ اس کے بعد بھی, ورنہ ورڈز میننگ یاد ہوتے تو میں نے لکھوایا تھا. یہ پماد ہے, پماد یعنی ٹیوب. میزند و صفت دے و سیالے وسیلے بنن می بنند. دیکھیے اس کا مطلب آپ نے ورڈز میننگ بالکل یاد نہیں کیا گل زہرا, ورنہ میں نے ہندی میں بلا وجہ تھوڑے لکھوایا تھا پروناؤنسیشن, اسی لیے لکھوایا تھا کہ آپ اسے صحیح سے یاد کر لیجئے. مگر آپ نے کل بھی اتنی بار لوگوں نے پڑھا, میں نے پڑھایا باندھ باندھ باندھ, پھر بھی آپ سے نہیں پڑھا جا رہا. باندھ یعنی پٹی, بے وسیلہ باندھ بھی بندہ پٹی کے ذریعے باندھتی ہے. کیوں بھائی؟ دیکھیے میں سب سے یہ شکوا ہے اگر آپ کو ورڈز کا پروناؤنسیشن نہیں یاد کیا جا رہا تو کیوں, جبکہ میں ہندی میں تک میں لکھواتا ہوں آپ لوگوں کو. کب توجہ کریں گے آپ لوگ؟ باندھ ہے وہ, پماد ہے وہ, تو ان ورڈز کو آپ یاد کیجئے پروناؤنسیشن میں ہندی میں لکھواتا ہوں. اس کا مطلب آپ ہندی نہیں لکھتے ہیں, پروناؤنسیشن نہیں لکھتے ہیں. اس کا مطلب جس کو پروناؤنسیشن میں پرابلم آتی ہے ورڈز کے, اس کا مطلب وہ ہندی والے جو میں پروناؤنسیشن تلفظ لکھواتا ہوں وہ لکھتے ہی نہیں ہیں, اس لیے ان کو اس کا پروناؤنسیشن صحیح یاد نہیں ہوتا. کیا میں صحیح کہہ رہا ہوں یا میں صحیح کہہ رہا ہوں؟ ہاں میں تو نہیں لکھتی. بخانی گل زہرا سبھی نہیں لکھتے؟ او بچے ہر بھلے او بچے ہارا, او بچے ہارا مانند پروش فرزند شان. فرزند شان کہاں ہے؟ فرزندان شان کہاں ہے شان؟ بلی آقا فرزند شان کہاں ہے فرزند شان؟ اتنی دیر میں تو بچہ بھی پڑھ لیتا, اتنی غلطی کر کے. فرزندانش فرزندانش بچہ ہارا مانند فرزندانش دوست دارات, وہ بچوں کو اپنے بچوں کی طرح دوست چاہتی ہے. وہ خود کان ہم بے او بسیار علاقے داران, ہم بے خود بصیرت. کان ہم, اس ہم کو بے سے مت ملائیے, ہم بے مت پڑھیے. خود کان ہم, میں اس لیے کل جب پڑھا رہا تھا تو اس لیے میں بار بار پڑھ رہا تھا ایسے. وہ خود کان ہم, اور بچے بھی بے او بسیار علاقے داران, اسے بہت چاہتے ہیں. اور پریکٹس صحیح نہیں کی آپ نے. اللہ کے واسطے جو میں ہندی میں پروناؤنسیشن اس لیے لکھواتا ہوں کہ آپ غلطی نہ کیا کریں, تو ان کو یاد کیا کریں. کسی وجہ سے لکھواتا ہوں کہ آپ الٹا سیدھا نہ پڑھیں, پروناؤنسیشن یاد رہے. اس سے زیادہ آسان کر کے اور کیسے پڑھا سکتا ہوں میں کہ آپ کو ورڈز لکھوانے کے ساتھ ساتھ اس کا پروناؤنسیشن بھی لکھواتا ہوں, اور آپ ہندی میں لکھواتا ہوں جو سب کو آتی ہے. خوب الان میں فرمائیے کہ یہ کی سمیے چکاریاس و کجا کارمی کنات, یہ بلدی کراس سمیے پرستارات و در بیمارستانے در بخش کودکانے امام بیمارستانے و خمینی کارمی کنات. چلا کودکان سمیه را دوست دارن, چرا کودکان سمیه چون که یا برای اینکه سمیه پرستاری مهربان و خوش اخلاق است. برای اینکه سمیه پرستاری خوش اخلاق و مهربان است. داروخانه شبانه روزی کوثر کجا قرار دارد؟ داروخانه شبانه روزی در داروخانه کا خانوم کاظمی چه چیزهایی وجود دارد؟
در داروخانه خانم کاظمی انواع داروها مانند قرص کپسول سیروم آمپول شربت و پماد وجود دارد. پدر و مادر سمیه چه کاره هستند؟ مادر سمیه پزشک داروساز و صاحب داروخانه بزرگ کوثر است. پدر سمیه پزشک متخصص گوش و حلق و بینی است. پدر سمیه نگاه کنید، پدر سمیه پزشک متخصص گوش و حلق و بینی است و مادر سمیه پزشک داروساز و صاحب داروخانه بزرگ کوثر است. متوجه هستید یا نه؟ بله. پدر سمیه متخصص چه چیزی است؟ پدر پدر سمیه متخصص گوش و حلق و بینی است. گوشت و حلق و بینی است. پدر سمیه به کسانی تخفیف می‌دهد. سمیه کے پاپا کن لوگوں کو کنسیشن دیتے ہیں؟ پدر سمیه ایشون خانواده فقیر بسیار تخفیف می‌دهد. بله. الان نگاه کنید، با گزینه درست کامل کنید. صحیح آپشن کے ذریعے سے گزینه یعنی آپشن، صحیح آپشن کے ذریعے سے گزینہ درست یعنی صحیح آپشن کے ذریعے سے فل کیجئے، کامل کیجئے یعنی فل کیجئے ان میں سے جو بریکٹ میں دے رکھے ہیں. بچے ہاں پدر و مادر شان کیا لکھوں یہاں؟ بچے ہاں پدر و مادر شان را بسیار دوست دارن. بچے اپنے ماں باپ کو بہت چاہتے ہیں. کودکانے بیمار بے سمیہ خانوں کے علاقے دار ہے. کودکانے بیمار بے خانوں میں سمیہ بسیار علاقے داران. بیمار بچے سمیہ لیڈی سمیہ سے بہت چاہتے ہیں لیڈی سمیہ کو. فروشندہ پوشاک خانوادہ فقیر تخفیف خانوادہ فقیر نہ دیگه بے فروشنده پوشاک به خانواده فقیر تخفیف می‌دهد. پدر سمیه به آنها بسیار تخفیف می‌دهد. بله. فروشنده پوشاک کپڑے بیچنے والا غریب فیملیوں کو کنسیشن دیتا ہے. پرستارها نرسز با مہربانی زخم بیماران را میشویند، بیماروں کے زخم کو مہربانی کے ساتھ دھوتی ہیں. وہ پماد میکنند میکشند میزنند. پرستارها با مہربانی زخم بیماران را میشویند و پماد میزنند. نرسز مہربانی کے ساتھ بیماروں کے زخم کو دھوتی ہیں اور مرہم لگاتی ہیں. یاد رکھیے شویند شستن سے ہے. یہ شستن کا مضارع شویان می شویند. سمیہ ہنگام پان سے مانے زخم ہاں سمیہ زخموں کو پٹی باندھتے وقت کودکان را نوازش می کند میزند میگیرد. نوازش می کند. سمیہ زخم کو پٹی کرتے وقت بچوں کو نوازش کرتی ہے. در داروخانه کوثر انواع داروها مانند قرص و کپسول دارد یا وجود دارد؟ وجود دارد. اگر یہ در نہ ہوتا تو داروخانه کوثر انواع داروها قرص و کپسول دارد. چونکہ یہاں پر در ہے اس لیے وجود دارد آئے گا. در داروخانه کوثر میڈیکل پر طرح طرح کی دوائیاں جیسے ٹیبلیٹ اور کیپسول موجود. لطفاً جائے کتین کنید. مان چشمدار 25/12/1391 بلے 25/12/1391 بیمارستان. مان دیکھیں بے خاطر کا استعمال ہے یہاں پر بے خاطر یعنی بے سبب وجہ سے. بے خاطر اور درداری. مان بے خاطر چشمدار مان بے خاطر چشمدار در تاریخ 25/12 در تاریخ 25/12/1391 بے بیمارستان بلے. ہادی دندان درد 17/9/1391 دندان پزشکی. بخوانید
جائے گزین کنید ہادی ہادی بے حاضی خاطر گوش کنید ہادی بخاطر دنداندار در تاریخ 17/9/1391 به دندان پزشکی می رود. ہادی دانت درد کی وجہ سے 17/9/1391 کو ڈینٹسٹ کی دکان پر جائے گا. شمارہ 2 جائے گزین کنید جائے گزین کنید مادرام بخاطر درمانگاہ. دیکھیں بیمارستان بھی بولتے ہیں یعنی ہاسپٹل کو ہی بولتے ہیں, بیمارستان بھی بولتے ہیں, درمانگاہ بھی بولتے ہیں. درمان کے معنی علاج, درمانگاہ علاج کی جگہ یعنی بیمارستان. مادر بزرگاں میری دادی بخاطر معائنہ گوش کان کے چیک اپ کی وجہ سے در تاریخ 24/1/1392 کو ہاسپٹل جائیں گی. بھلے سے جائے گزین کنی شمارے سے زہرا و دوستاش بخاطر دلدار الان بے مطب می روند روند چلا روند نوندان زہرا و دوستاش زہرا اور اس کی سہیلی پیٹ درد کی وجہ سے ابھی مطب جائیں گی. انہوں نے لگتا ہے خوشی میں کچھ زیادہ کھا لیا. دل درد پیٹ دل درد یعنی پیٹ درد دل درد یعنی شکم درد. متوجہ ہستی زہرا و دوستاش بخاطر دلدار الان بے مطب می روان. مادر بزرگا بخاطر معائنہ گوش در تاریخ 24/1/1392 به درمانگاہ می رواد. ہادی بخاطر دندان درد در تاریخ 17/9/1391 به دندان پزشکی می رواد. من بخاطر چشم درد در تاریخ 25/12/1391 به بیمارستان می رواد. متوجہ شدید این تمرین یا نا؟ بلے متوجہ بله خیلی راحت است خیلی راحت. اس میں تصویر ہے زیر بگوئی نیچے کی تصویر ہے زیر نیچے کی تصویروں کے نام بتائیے. کیا لکھوں یہاں؟ قطرے قطرے شربت قطرے شربت آمپور سلاد سیروم کیپسول نسخے میں نویسات معائنے میں کنات آزمائش گاہ صندلی چرخدار صندلی چرخ دار کمار اچھا ہاں ٹوتھ پیسٹ لگ رہا ہے. یہ ٹوتھ پیسٹ اس وقت ہو سکتا ہے جب آپ کا برش خراب ہو گیا ہو تب آپ انگلی میں لے سکتی ہیں. ولی الان این چیز کماد است کماد و این چه چسب زخم چسب این درس تمام شد. الان بیاییم درس 19 کتاب کار بخوانیم. کنید درس 19 کتاب کار پزشکی یعنی ڈاکٹری. متن زیر نیچے کا جو متن ہے خلاصہ ہے متن پرستار مہربان است. پرستان مہربان جو متن ہے اس کا خلاصہ اندر بے نویسید اس کو نقل اتاریے. بس تاریخ عرب حروف بے نویسید تاریخ کو حروف پہ لکھیے. کیوں شمارہ 1 تحسین فاطمہ چے بے نویسان دوسرا طریقہ
هیچده اسپنده 1392 هیچدهم اسپنده هیچدهم اسپنده 1391 بله سبھی کے شما بفرمایید شماره 2 بله 24,1390 نه هزار اور 20,390 24,1390 دزمن آل زہرا آل زہرا شما بفرمایید 22 یازده 1350 بہمنے 22 یا 22 بہمنے 1350 نام تصویر ہے زیر رب نویسید بفرمایید گل زہرا چه بنویسم اینجا گل زہرا دندان درد دندان درد تاب تب سے میکنر نیروم گل درد کم درد جراحی میکنر عمل میکنر عیادت پانسمان میکنر سر درد آمبول میزنه بستری جملے بے سازید انواع وسائل مطلب جملے بے سازید انواع بفرمائیں در سبزی فروشی انواع سبزی ریحان نانا بادمجان صنعت وغیرہ میں فروش شامل در سبزی فروشی انواع سبزی ها مانند بادمجان وغیرہ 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 می فروشان یا وجود دارد در سبزی فروشی انواع سبزی ها مانند خیار گوجه مثلا خیار گوجه بادمجان سیب زمینی وغیرہ وجود دارد در خانه من انواع کتاب ها طرح طرح کی کتابیں بس نہ دیکھیں جو قسم کی کیا ہوتی مثلا در خانه من انواع درخت ها مانند درخت سیب درخت انبه درخت اناناس در باغچه من بله در باغچه من انواع درخت ها مانند درخت سیب درخت اناناس وغیرہ وجود دارد بعد از انواع چیه وسائل ہاں یہاں کا آئے گا صحیح در خانه من انواع وسائل مانند یخچال لباس شوئی تخت وغیرہ وجود دارد یا در خانه من وسائل مختلفی وجود دارد مانند تخت صندلی وغیرہ وجود دارد بعد الوسائل چیئے مطب نزدیک خانه من یک مطب وجود دارد که بله و ساعت 9 صبح باز می شود و ساعت 9 شب بسته می شود میرے گھر کے قریب مطب ہے جو صبح 9 بجے کھلتا ہے رات کو 9 بجے بند ہوتا ہے سمجھ میں آ رہے ہیں نا یہ ورڈس یا نہیں انواع طرح کے میرے گھر کے باغیچے میں طرح طرح کے جیسے کہ پلا پلا کے پیڑ موجود ہیں سبزی فروشی میں طرح طرح کے فروٹ سبزی فروشی میں طرح طرح کے فروٹس نہیں سبزیاں وغیرہ وغیرہ یا میوے فروشی میں طرح طرح کے فروٹ وغیرہ وغیرہ وسائل یعنی چیزیں در خانہ من وسائل مختلفی مانند صندلی میز تخت یخچال وغیرہ وجود دارد مطب دکتر کاظمی ساعت 9 صبح باز می شود متوجہ هستید یا نه مطب یعنی
تینی بیشتر وقت مکرون شروع ہے مطلب کے بعد کیا ہے؟ عیادت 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 جملہ پرسشی. جملے بله پرسشی شما مثلا من میپرسم وقتی دوستان شما مریض میشوند شما چه کار میکنی؟ وقتی دوستان من مریض میشوند من از آنها عیادت میکنم. آیا عیادت کے ساتھ آدھا استعمال ہوتا ہے. از آنها عیادت عیادت میکنم. عیادت نہیں عیادت. از آنها عیادت میکنم. بله متوجه هستید؟ بله بعد از عیادت چیه؟ علاقه دارم چیه؟ علاقه علاقه مریم دارم اخلاق نیشون سیلی کچھ اخلاق و مہربانت بے حمین خاطر مند ایشون سیلی علاقه دارم. علاقه چی فرمودی شما؟ دارم علاقه مریم چی فرمودی؟ جمله شما چه ساختی جمله؟ آپ نے کیا جملہ بنایا؟ تحسین فاطمه چی فرمودی شما؟ رفتی؟ نه هست موجود هست بله خب علاقه دارد مثلا بگید دارم ہے دارم ہے تو صحیح ہے. بله خب مریم چی فرمودی شما؟ مریم طلبه بگید طلبه خوش اخلاق و مهربان است یا مریم طلبه خیلی درسخوان است. مریم طلبه خوش اخلاق و درسخوان است. درسخوان یعنی پڑاکو بله درسخوان. درسخوان یعنی ہلو بہت زیادہ پڑھنے والی درسخوان زیادہ پڑھنے والی. والی ہستید ہمیں شما متوجہ ہستید یا بله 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 کسی نے کمی نہیں پکڑی اگر متوجہ ہوتے تو. علاقے دارم میں دارت سب لکھے ہیں. علاقه دارم بگید مریم طلبه خوش اخلاق و درسخوان است به همین خاطر من به او خیلی علاقه دارم. به او خیلی علاقه دارم. بله اب آپ کہیں یہ بات تو سمجھ میں آتی ہے ورنہ مریم طلبه میں نہیں بنائے تھے جملے. مریم طلبه خیلی خوش اخلاق و درسخوان است. مریم بہت خوش اخلاق اور پڑھنے والی لڑکی ہے. بے ہمین خاطر بے او خیلی علاقے دارم اسی لیے میں اس کو بہت رغبت رکھتی ہوں اس کی طرف چاہتی ہوں. خوب بعد از این چیه؟ دوست نداریم دوست نداریم بله کتاب کار کی نوشته؟ تحسین فاطمه شما نوشتی؟ تحسین فاطمه کتاب کار ولی من نوشتم بتایا تو آپ سن ہی نہیں رہے. اور دیگر کی نوشته؟ تحسین فاطمه من نوشتم. کائنات فاطمه ہمیں نوشتن یا نا؟ بله من نوشتم. خب بعد از این چی بود؟ دوست نداریم دوست نداریم بله بفرمایید چی نوشتی؟ من نوشتم بفرمایید چی نوشتی تحسین فاطمه شما؟ که صحیح که مشغول هستید همه شما؟ تحسین فاطمه شما مشغول هستید؟ خیلی خوب. من انسان بھائی من مہربان دوست ما تناب بازیرا دوست نداریم. بله ما تناب بازیرا دوست نداریم. متوجہ نہیں شدم آپ کے ساتھ کوئی اور بول پڑا. ما تناب بازیرا دوست نداریم. ما تناب بازیرا دوست نداریم. تناب رسی والا جو کھیل ہوتا ہے. دوستان ما
یا بیگی دوستان ما فعلی حرف میزند ولی ما حرف زدن دوست نداری. ہمارے دوست بہت باتیں کرتے ہیں لیکن ہم زیادہ بولنے کو پسند نہیں کرتے. بعد از دوست نداری چیئے متخصص. وہ سبھی کے سمجھے نوشتی متخصص. یہ نوشتی شما نہیں مجھے یہ لکھنا تھا وہاں پہ کہ ایسے مطلب آغاز لکھا ہے بٹ کی نوشتے بگید مثلا وقتی انسان تصادف میکند پورا به متخصص استخوان میبرند. پورا به متخصص استخوان میبرند. جب انسان کا ایکسیڈنٹ ہوتا ہے تو اس کو ہڈیوں کے اسپیشلسٹ کے پاس لے جاتے ہیں. وقتی انسان تصادف میکند پورا به متخصص استخوان میبرند. یا وقتی چشمای انسان آسیب ببیند. آسیب دیدن یعنی آسیب دیدن یعنی آسیب دیدن نہیں آنکھوں پہ ہی نہیں, کسی بھی چیز پہ کسی بھی جسم کے پارٹ پہ آسیب دیدن ہو سکتا ہے. یعنی کوئی کیمیکل لوچا ہو جائے, یعنی اس میں کچھ پرابلم آ جائے. آسیب دیدن یعنی کچھ پرابلم آ جائے. چشم آسیب ببینت آنکھوں کو زخم یعنی نقصان ہو جائے. گوش آسیب ببینت ببینت یعنی دیکھے, وہ دیدن کا بینت ہے نا. آسیب دیدن یعنی کچھ پرابلم آ جانا. آسیب یعنی کچھ کمی آ جانا. کچھ کمی آ جانا. کمی بھلے وقتی چشم انسان آسیب ببینت پورا بے متخصص چشم میبرند. جب انسان کی آنکھوں کو پرابلم آتی ہے تو اس کو آئیز کے متخصص اسپیشلسٹ پر کے پاس لے جاتے ہیں. متوجہ ہستی بلے میں بھی دونوں سمجھ کے نہ بیچتی. تو بعد از متخصص چیئے تاریخ عرب عدد بنویسی. تاریخ عرب عدد بنویسی. پہ فرمائیں اول فروردین 1660 اول فروردین 1660 پہلی فروردین 1360 دہے 1460 بیستو پنجے آزرے 1604 1340 آپ لوگوں کو اس میں کچھ کمی نظر آ رہی ہے؟ دیکھیے انہوں نے مین کتاب میں کیا کہا, اس تاریخ میں کہاں گیا, اس تاریخ میں اس کے نیچے زیر نہیں لگا سکتے آپ, یا یہاں پر زیر نہیں لگا سکتے, لیکن انہوں نے لگا رکھا ہے. یاد ہے, سمجھ میں آ رہا ہے آپ لوگوں کو؟ کیا تھا دوسرا طریقہ ہی نہیں, دوسرے طریقے میں انہوں نے کیا بتایا تھا, اس میں زیر نہیں لگے گا. مثلا اگر آپ مہینے کا نام لے رہے ہیں, انہوں نے کہا تھا آپ یہ نہیں کہہ سکتے 25 آذرے 25 آذرے 1604 تھے, لیکن انہوں نے 25 کر رکھا ہے. اور وہاں پہ یہاں پر کتاب میں کیا کہہ رکھا تھا انہوں نے, دیکھیے یہاں پہ غلط کہہ رکھا تھا انہوں نے. یہاں پر کہاں گیا, یہ دیکھیے کیا لکھا ہے, چہارمے ہفتے 1692, یہ میں چہارمے کے نیچے زیر کو غلط کہہ رکھا تھا انہوں نے, اور یہاں پر خود نے لگا رکھا 25. ہاں پہلے یہاں پر انہوں نے
खुद लगा रखा है बिस्तो बिस्तो पंजे, पंजुमे है ना, बिस्तो पंजु में इन्होंने खुद लगा रखा है। बिस्तो पंज आगरे हजारों सीसदो चहारदे होना चाहिए था इनके खुद की बात के मुताबिक। खूब शुमारे चार दहे दवा हिब दहे दवाज दहे हजारों सीसदो नवाज हिब दहे 17 12 1390 जाए गुजीनो तब्दील कुनीत, जाए गुजीनो तब्दील कुनीत, जाए तब्दील गुजीन करना है, कुनीत। अगर बदलने की नौबत आए तो थोड़ा बदलना भी है। मन ये हफ्ते सर्द, किताब में था नहीं था, मन ये हफ्ते चार रोजा, मन ये हफ्ते बजे। सरदर्द दाराम, उस्तादम दहरोजा उस्तादम देरोजा कमरदर्द दारद, उस्तादम दहरोजा कमरदार दारात, मेरे उस्ताद को 10 दिन से कमर दर्द है। मादरात एक साला पादर्द पा मादरात आपकी मम्मी 1 साल से पैर में उनके दर्द है। मादरब कोई दारी मान एक सादा दर्द दारब चश्मदार तारा, मन एक सादा चश्मदार तारा। मान मिसाल जैसे इन्होंने मिसाल दी है, बा इस्तिफादे वाजिहा वाज, इन जो वर्ड्स हैं इनको इस्तेमाल करते हुए जदवल को कामिल करना है, इस नक्शे को कामिल करना है। टेलीफोन सदन, टेलीफोन करदन, बारानी शुदन, ऐसा वर्ड इस्तेमाल करना है जो तीनों के साथ इस्तेमाल हो। हर्फ जदन नहीं, जदन के साथ तो आ सकता है, नहीं आ सकता, करदन के साथ नहीं आ सकता। तो यहाँ पे क्या लिखें? अम्पुल सदन ना खुश आमपुल ना नहीं हो, आमपुल सदन तो हो सकता है, करदन नहीं हो सकता। अगर कोई भी वर्ड ला इस्तिफादे जरूरी इस्तिफादे कर दो, आमपुल सदन आलपुर सदन ना, भले कोई भी वर्ड ला सकते हैं। आमपुल दर्रान सदन या क्या लिखे? हार्फ सदन, जदन कुतक जदन कुतक जदन लपकन सदन लखन सदन लबखत जदन या क्या लिखे? इस्तिफादे करदन इस्तिफादे करदन, बिदार शुदन बेदार करदन उठाना, बेदार शुदा नहीं उठना, बेदार करदन नहीं उठाना। खुशहाल करदन, खुशहाल खुशहाल शुदन, जर्राही करदन। खुशहाल करदन नहीं खुश करना किसी को। जर्राही करदन ऑपरेशन करना। बारानी शुदन या क्या लिखे? बिदार शुदन दीदार खुशहाल शुदन, शुदन जर्राही खुशहाल शुदन शुदन, इस्तिफादे शुदन सादे शुदन, इस्तिफादे शुदन भी आता है। इस्तिफादे शुदन भी आता है। शुदन, शुदन और बिदार शुदन मुरत्तब कुनीत, देखिए कि तहसील फाते में शुमारे ये मुरत्तब कुनीत मदरसेरा दीरूज दीवार हाइए रंग जदन रंगकारहा, रंगकारहा दीरूज दीवार हाई मदरसा रंग जदन। रंगकारहा यानी पेंटर्स ने, दीरूज यानी कल, दीवार हाई मदरसेरा मदरसे की दीवार को पेंट किया। सभी के शुमक मुरत्तब कुनीत जंग जदन रफ्तन बेऊद उस्तम कबलस बेखानइये, कबलस रफ्तन बे खाने दोस्तम बे उजंग जदम। दोस्त के घर जाने से पहले मैंने उसको उस दरवाजा खटखटाया या कॉल की। खटखटाया, या नॉक कॉल किया, ना खटखटना या कॉल कॉल करने के माना में से पहले। मुआयने बादर शुमा किए बुले जहरा आले शुमा जहरा। बुले जहरा मुआयने में कुनात मरीज हारा हर रोज दर बीमारिस्तान दुक्तुरहा मुरत्तब कुनीत बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दर बीमारिस्तान दुक्तुरहा दर और बीमार हाथ तुरहा हर रोज दर बीमारिस्तान बीमार हारा मुआयने की खुदान डॉक्टर लोग रोजाना हॉस्पिटल में बीमारों का चेकअप करते हैं। बात तवज्जो में मतन दर्स का जो मतन था उसको तवज्जो में रखते हुए पासूख दही सुमैये को जकारमी कुनात सुमैये सुमैये दर बीमारी सारी मामूनी बकर वक्ते कूदकान करने को न सुमैये चेकुमकी में खुदकार ने बीमार मी कुनात सुमैया बीमार बच्चों सुमैये की दर बीमार खुर्दने दारुहा खुदा ने मर पेदारो मादरे सुमैये चकारे हस्तान मादरे सुमैये पेश के दारुसार और पेदरे सुमैये मुतखस्सिस हल क़ुबूश भी
در داروخانه کوثر چه چیزهایی میفروشند؟ در در داروخانه کوثر مانند قرص، سرور، قرص، آمپول وغیره سیوس، میفروشند. شربت. پدر سمیه از چه خانواده هایی پول نمیگیرد؟ سمیه کے پاپا پول نمیگیرد. جاهای خالی راہ، خالی جگہوں کو با واجہائی مناسب زیر، نیچے کے مناسب ورڈ سے کامل کنید فل کیجئے. در اتاق بیمارات تذریفات در اتاق تذریفات زخم بیمار متدین مشویان. تذریفات روم میں بیمار کے زخم کو سرائن سے دھوتے ہیں اور بیٹادین سے. چون دندانم درد میکند، کیونکہ میرے دانت میں درد ہے. پردہ بے دندان پزشکی، جس نے کہا غلط کہا. دندان پزشکی بھی روا. پزشکی. امروز سرما خوردم، آج مجھے کولڈ ہو گیا. زیاد سرفے وہ اچھے نکنا امروز سرما خوردم، آج کولڈ ہو گیا. بہت کھانستا ہوں اور چھینکتا ہوں. دوستم تصادف کر، میرے دوست کا ایکسیڈنٹ ہو گیا. اورا بے زود بخشے گردان، اسے جلدی سے ایمرجنسی وارڈ میں لے گئے. ایمرجنسی. پدر بزرگم بے خاطر طب زیاد، میرے دادا زیادہ بخار کی وجہ سے در بیمارستان متوجہ شدید. بلی این درس 19 کتاب کار تمام شد. انشاءاللہ پردہ درس 20 شما واجه‌های جدید را بنویسید و مرور کنید و بیایید. پردہ درس ورزش است. بله متوجه هستید؟ بله. وصلی اللہ علی محمد و آلہ الطاهرین. اللهم صل علی محمد و آل محمد.